بندات شاہ اللہ پاک نامہ کیا غفور الرحیم عزت مند گوشدار کا مراگش صدب کے شنگ تالان بولنچا ریڈیو تربت میڈیم ویو 980 کی بہار سے سرا وہی توار کے گون گوان کی موجاں پیدا کے پشموں کو جگائیں یہ توار انت شمی دوست شمی دوزوا عربی بلوچ بزن کے رحیم بخش بلوچ ہے رحیم بخش بلوچ کل گوشداروں کا نگندلی جوہلان کی مراگش صدب واشد وشی گومی دعا کے اللہ پاک شمارا وش بکاں سلامت بکاں وشیانی جنبر مدام شمی سراچو سار تو ساحل بباتا آمین ثم آمین. عزت مند گوشداروں کا روز مروچی چارشنبے روز سال 2022 مارچ مرچی 30 تاریخ سیومی رمز امید پدا وشے کہ ہمیشہ کے شما وتی روچ گونگی جبندات میں جوانے وڑیا پتا شما روچ گو وتی رزگٹیاں گو تی کارا گو ڈیلی روٹین مطابق گو ازگائیں. عزت مند گوشداروں کا مگا پتران ابروحال بازیں کنے مراگشن تو کا مجہد کنے کی چیزیں نہ چیزیں شمارا دیا گیا جو کوشش بھی چیزیں نہ چیزیں چشمہ چھ بسک کے ما مراگشہ دیما بریم بلے گوشے کے مراگش کے ہڈ دا تک مراگش پاک واجہ جلیل احمد تکنیکی کمکار کے وحدہ میں غلام برادری کرنے گئے کنسول آپریٹ کرنے گئے نذیر حسین اور ایچ پی ٹی سرا وزیر کریم نوزی ابرار الحق کے اشنکاری پشم شنگ تالان کرنے گا آہانی گندل جوہلان کی امنت گریں اور مراگش کے شنگ تالان بوگاں واجہ عبدالحمید شاکر سرکماشیہ. عزت مند گوشداروں کا مگا پتران حوالحال بازیں کنے مروچی مایا کنچے سرحال ہی سرگا کنے کہ دو دیمی آدینک گوشانا آدینک وچونا یک نمگی پیشداری آئی تو کتو تر چھارے و تر رندے و تر گندے کجا موڑیا تو یک کی وڑا و تر گندے بلے دو دیمی آدینک کیستے دو نمگا پیشداری یک نمگی دیگا رنگی پیشداری دو نمگا دیگا رنگی پیشداری بقول شاعر کے بری تئیگو بری منی گے دو دیمی آدینک نزانن کئی گے مروچی مگا پتران کنے کہ دو دیمی آدینک کے مطلب یا کہ سرحال چیئے یہ باوتا گا پتران کنے ای درگتا یک کیستے ما شاعری ہم مراگش باہر جوڑ کنے دو دیمی آدیں کے بابتا سرپدی شمارہ دیں کہ شاعری چی گوشیت آبابتا مگا پتران کنے یک ما چاچی ہم ہاورتا آئیے بوجھ چشمہ چی لوٹی کہ جکیت چو اشترا چریت چو پسا و بال کن چو گرابا یا جہازا اچھی چاچے بوجھا شما بوشے چاچ بے باں بطل بے باں یا کہ دیگا میں شعر و شاعری بے باں ادرا زبان مڈیا میں چاچ چو یہ وڑائیں کہ جکیت چو اشترا چریت چو پسا بال کنت چو گرابا بالی گرابا یا جہازا یہ چاچے بوجھ چیئے اور دومی ما دو دیمی آدیں کے باوتے گا پتران کنے بری تئیگو بری منی گیں دو دیمی آدیں کہ نزانن کئی گیں اور شما یہ درگتا وتی میسجاں مارا روان بدی علمہ چاچے بوجھا مارا روشے سرحال سرگا پتران بکنے کہ شمے نمگا شمے نزدیک دو دیمی آدیں چی آگوشم آدیں کو یک نمگا پیشداری یک نمگا مردم و تر چاری و تر گندی و تر رندی و تر بندی بلے دو دیمی آدیں شمے نزدیک چی دو دیمی آدیں کسرا ہوتی ہے لیکان درشان بھیکنے ما کستے شمے میسج مراگش باہر جوڑ کنے شما مارا میسج کت کنے میں موبائل نمبر سر 0300700838 بزن کے 03007008058 0301375061 بزن کے 0313750 شمیں میسجہ مراگش باہر جوڑ کنے شمیں سر سوج شمیں جوانے کیستین درو تو سلام پما کیستے ارزش دارم یہ شمی وطی مراگشیم یک صوت یہ نمگر ہے مارا صوت کیستے عبداللہ ثنائے کہ منارہ کیچ یاد کہتے ہیں سک بازو اشی صوت ایشی جوہد کنے کے سرجم بھی بلے واد چوش کے کم ہیں بود کن کے بلائیں دراج ناکیں صوت ہے نا سرجم بھی کیچے سجیں یاندو دمک بلکہ ڈسٹرک کیچے ضلع کیچے درسے کشو پاہنات شاعرہ زورتا ہوتی لبزانی تو کا کماتا و چنچو باز وش ایشن شما اشکنے گوڑا ما جاگا کہ شما دستگا ما جاگانی ندارگ علمہ شما کیسنے ذہنے تو کا نقش بنتے دلگوش کنے عبداللہ ثنائے توارا پدا کائیں گون شما ہم پتو ہم تران میں بری تیگو بری منیگیں دو دیم یادیں نازان کے
کیچ یاد کہتے ہیں منارہ کیچ یاد کہتے ہیں فاضل مند ملانڈ پولاباد رود بن کوشکلات کشکر ببا کہتے ہیں کیچ منارہ کیچ یاد کہتے ہیں خدا رحم کہتے ہیں مارا وشکوشیں پرومچے تو دل گوش ہے تو اس صوت لوٹ کو تگت تی صوت سر جمبو تو گشتکے مروچی سے روچیں کے پروما کہتے ہیں ناکو گوریچ چھتکا ناکو گوریچ زمستانہ کشی سرد کا گرما کا کشی ہم دارو ڈنگری سرا ہم گوریچا چی ابیدگا زیربار بے کشی گڑا سکباز وشی گوریچان یا شمالا چی کیت آرہ گوریچ گوشک بھی مارا تو یاد کتا وشکوشن پروما چی تی کیستے ہیں لوٹ و سر جمبو تی سنگت بات اچھا تو گشتا کہ سلام داتا عربی تو وش جوڑے الحمدللہ وشکوشن پروما چی خدا رم مواز وش جوڑے جوڑا سنگت وشن سرحال جگر تو آرٹ کتا منا باز وشی بیت کے مدام شما میں وڑیں نابزان تا وشیں ٹیکی کارت او بلوچ راجہ را شرن سرپدی دے ما شما کلیں براتانی محنتواریں ما چا شما در برگ لوٹا شما باز محنتوار شما ہوتی لاہی کی اللہ شکرنت میں نمگا دومی دو دیمی آدنک مچند چو گو کے زبان ہم بری بری گرانزان زبان رادیم بری گرانزان دومی آدنک دومی دو دیمی آدنک ہچ دیر نکنا چمنی نمگا سال وفا کمر بدل لال دیدار جلیل احمد رشیدہ ہوت آبادی شاری تربتی شیرین گل مہرین گل آر گل دشتی کمر بدل گنتلے جہلانکیہ پر مہرین سلام شوکت سفر سوتی گوش داریں شوکت سفر مجھوت کرنے کے مراکش باہر جوڑ بھی دیم ترہ شمیں میسجانی نمگا رویں مارا میسج بزاں کہ گواتی کلو روان داتا گواتی کلو مارا روان داتا مروچی تی آواز سک جاہل لیں آواز چونی جاہل لیں نزانا نون چون مانوک نو آواز گہترین تمہارا علمہ کوثر کریم مانوک تی واز بنتوار کہ تمہارا آلدات کے تی آواز جاہل لیں دیو کتا اسما بلوچ السلام علیکم عربی تو حال کان تی ناظر کی طبیعت چونے الحمدللہ ساہروت ساہکیت پا کلیں گوش دارو کا نور خان بیزنجوے سوتی پلیک کا نادر پا دوردانک بلوچ رخسار بلوچ مریم بلوچ فاطمہ کیل کوری نامہ سلامت باتیں ماما یک بون حبر ایرکتا کہ دو دیمی آدنک نزانن کئیگن دو دیمی آدنک کے بافتگا پتران کنے و جست کہ چاچی آئیے بوجھ چشمہ چی ملوٹے تا کہ بالکنت چو بالی گرابا بالکنت چو بالی گرابا چریت چو پسا جوکیت چو اشتر جوکیت چو اشتر چینت اشی بوج اچاچ ما چشما چو جست کتا چو اشتر علمہ ما چاریں کہ جست پسوادا علمہ جواب بدیے اشی چی عبید ما یک شاہری ادرگتا کیستے غفور شاد مراگش بار جوڑ کرنے کیا دو دیمی یادیں کنی نمگا کیستے سیکین دیے گا یہ تشبیہ سجا چاگردے تو کا دو دیمی یادیں کنی نمگا بلے پیسرا ما شمی میسیجن چیزی ہوار کرنے پدا غفور شاد شاہری کے پا دو دیمی یادیں کنی واسطہ ہیں اچھا ہمارا میسیج روان داتا من نصیب اللہ کلانچی السلام علیکم عربی بلوچ وعلیکم السلام تو چون جوڑے وشے دیوان سکباز وشے سلام سر کا کسانو کن گوہار مہرجان کلانچی ساچان کلانچی ریحانہ گل شکیلہ بلوچ نصیبہ بلوچ کلانچی شیرین بلوچ دشتی لوٹ عظیم بلوچ توار اللہ بکاں
خیر منی دلبر پریشان ندر پا مہر جان مہرول نامہ مجست ایر کتا سرحال کے استما بنگپ ایر کتا لما کے استن شما گا پتران بیکنے کوثر کریم بانک توشتا آواز توار شربو تی باز باز منتوار شمتی لائکی کہ شما مارا گون کستے اڑتی گا دلگوش کنے تو مارا کستے مارا ساری حال لے شما باز باز منتوار گوشن کے چاپ یک دستا توار نکم رخسار بلوچا نوشتک السلام علیکم پل امرات عربی بلوچ وعلیکم السلام بانو کنگوار توشتا طبیعت چونے طبیعت تو ہمیشہ کہ سرد و گرم ہے موسم ہمیں اوڑا سرد گرم ہے طبیعت ہم سرد گرم بھی گوریچ حد کا مرچی کے استندار و ڈنگر سرائیں خاص کر طور بتے تو کہ ڈنو گوران گیشتر بھی تو گوشتا ماشاءاللہ دیوان سک باز وشین تی گن تیرے جوہر لان کیا محنت تا گریں سلام سر کا اسما بلوچ درستے گوشداروں کا نسوتی پھر کا خیر جان باکری توارا سلامت باتیں لولی برو تھینکس لولی سسٹر ما جستی ارکتا کہ چاچے کہ بالکنت چو بالی گراوا چریت چو پسا جو کت چو اشترا جستے پسو چیئیں چاچے پسو یا چاچے بو چیئیں شاری بلوچ تربتی نوشتکا السلام علیکم چونے عربی بلوچ سلامت بات ہے شاد بات ہے سلام بانک شیرین گل بانی بلوچ ناز بلوچ شیرین قادر نوشین دشتی صدف نور مریم بلوچ رحیم امراز کمر بدل شوکت حسن آصف مراد خدارم کریم عرفان ناز نسیم دکاندار چاچے جواب شاری بانک تو چاچے جواب داتا کمو دل آرہ تاہیری رسے تو راستے ردے چاچے جواب شاری بانک تو دل گوشکاں کہ تو راستے یا ردے بلوچی میں دو شکلیں زبانیں کے آئیے پلگارگ میں واسطہ ہر لمحے چاچے جواب تو داتا ایوب شاہ سلام تو دیکھ لوٹتا رہا عربی است بات شما ہم است بات سلامت بات سم الدشتی تو مارا دل گوش ہے سم الدشتی چا دشتا مارا دل گوش ہے چاچے جواب داتے کہ تو راستے ردے دیوانا دل گوش بھی کندے میں سوتے نمگر میں سوت کستے مارا پرمائش کرتگا شوکت سفر لوٹ کتگت میں براس کیستے واشکوشن پر ہوما چی شوکت سفر ہم دلگوش بکم ارچی تی دو پرمائش کیستے سرجم بودتا یہ دیکھ پرمائش ہم گوش دارو کنین سرجم کنین دلگوش کنین جی گل راج یک بر پدا واشت کنا شمارا مراگش صدفتو کا انچش کے مگوشت کے دو دیمی یادیں غفور شاہد گوشی کے تہے حالا خدا جانتے تہے اعلیٰ خدا جانتے من بندہ اچ مزانتے نا تہے اعلیٰ خدا جانتے من بندہ ہچ مزانتے نا منارا کے بکن سرپد یادیں کا کہ من چارا منارا کے بکن سرپد یادیں کا کہ من چاران دو رنگینے دو دیمی ہی یادیں کا کہ من چاران دو رنگینے دو دیمی ہی دو رنگو دروش من ترچی درنگو دروش من ترچی ہمک دیمی درنگو دروش من ترچی ہمک دیم وتی چمو نگاہند پا چکا سگ پا ٹپا سگ ہمک کس بس وتی دیمے گا زاندکارند ہمک کس بس وتی دیمے گا زاندکارند پدیگا کس نہند سرپد پدیگا کس نہند سرپد بگندے راست چپائند بگندے راست چپائند بگندے چپ راستائند بگندے شر شرینند بگندے شر شرینند بگندے شر سک شرینند یادیں کے دوئیں دیما بیچارت کے بے پہمیت کے بیماریت کے یادیں کا کہ منچاراں دو رنگینے دو دیمی ہی دو رنگینے دو دیمی ہی عزت مند ہیں گوشدار کا دو دیمی یادیں کے بابتا کہ غفور شاہ دے کے استیں پیر بند اشیاء کا تشریح کنے سے چار کلاک روتے آسمہ بلوچ علامہ نور خان بیزن جو مراکش بار جوڑ بھی ایک بڑی پتا تھی میں سجد کا تو وادار بکا صابر بکا وفار بکا دیم تیر ہمارا میسج روان آتا چاچے بوجھ نثار میجر جتوئی نثار میجر جتوئی تو راستے یا رد نثار میجر صاحب جتوئی تو دیوانہ دلگوش کم بعض وشیبوں کے تو چاچے جواب دے گئے کہ استیں جوہد کتا یا راست جواب داتا تی بعض منتوار دیم تر ہمارا میسج روان داتا
شیرین گل نے بشکتا السلام علیکم رحیم بخش تو جوڑے سلام برسی بانک بانی شاری گل عذرا پل دشتی قندیل پج مہرجان کلانچی شیرین بلوچ مہرجان مہر شیرین قادر گل زمین دشتی سبزل بانڑی سبزل بلوچ ناز بلوچ دشتی کوثر کریم دشتی بانو خانی دشتی منی یک صوت خیرجان باکری خیرجان باکری مراکش بار جوڑ بھی رحیم امراض نامہ تو نادر کتن رحیم امراض واسطہ صوت شنگو تالان بھی شتا چی دشت ڈڈے اچے تمہارے دلگوش شیرین دشتی دشت ڈڈے اچے تو جستے پسو داتا تو راستے ردے دیوانا علامہ دلگوش بیکم دو دیم یادیں کس طرح مگا پتران کنے گئے ماگا گپ بیکنے دو دیم یادیں کانی چھوئے ہیں کہ ماں چاگرتے تو کا بازیں انچیں کردار انچیں کارست گندہ کہ بچا دپاچے سک باز وشیں شیرکنے او سکیں کے استعارہ وشیں یک زبان گوں او تئی دیما کپی بچا تو بچار کے تو بیزان کے تھئی گیں تو ہمیں سمجھے خاص کر اما مردم کیا دل سپا سادگی مردم ماں آگوشی بس ہمیشہ بلے ایشی دیم دو دیم یادیں کی زاننگ نبی کے کھائی گیں یہ دیگا نیمگیا رو دیگا کہ اس شکل صورت پیشداری گیشتر کہ اس یہ دو نیمگا کے پیشداران شاں چی بے پاہرز بیکنے بے وچے گپ تو ہم کہ مارا گوشدار گا شما دور سے کوشش دیکھنے کے یک نیمگا پیش دارگے جو دو کوشش دیکھنے چاہیے کہ چاگر دے تو کا معاشرے تو کا اللہ پاکا تی کیر دے کتا ہمیں پیما کہ تی دا پہ یک وڑا بان دلے ہم اما وڑا ببا اور بعضیں کستے انچے کار سسنا کیا دو دیم یادیں کے کردہ پیش دارگا مگا پترانا دیم ترہ بریں دیم صوت مائر کتا نورخان بیزنجوے توارا نورخان بیزنجوے کمی دلگوش کنے پدا کانش میں میسیجاں مراکش بار جوڑ کنے شمی پرماشن سرجم کنے دو دیم یادیں کے نزانن کئی گئے بری تئیگو برے مانی گئے شما ہمیں بابتا چیزی نا چیزی حیلو لے کا درشان بھی کنے اگر شمارا کیستے دو دیم یادیں کے بابتا فکر روزان سوچ استا وتی سوچا وتی فکر لما پما پد در بیکنے اور جست چاچے کہ بالکن چو گرابا نندیت جو کت چو اشترا چریت چو پسا چاچے وہ جمارا بوشے علمہ کیستے بلوچی میں تشہاد و شکل زبان شو بلوچی چاچا بطرلان گالان گفتارم امید کنا کہ شما زانے جی عزت مند گوشداروں کا ایک بارے پدا واشت کن عربی بلوچ ور مراکش صدف تو کا شمع میسیجن جوہد کنے کے نو جوہد بے کنے کے کل میسیج استان سرجم بے کہ من گل زمین دشتی السلام علیکم لالا عربی وعلیکم السلام بانو کنگوار تو اشتہ تو چونے من وشن دیوان باز دولداریں چاچے پسا گل زمین تو راستے یا ردے دیوانہ دل گوش بکا بانوک تی باز منتوار گن دل جوہلان کیا اسی چی ابے دیمتر مر میسیج بزن کی گواتی کلو روان داتا اس بسول سنتا چی یاسین واحد متین واحد تحسین واحد مطمئن واحد آفرین واحد بہترین واحد یقین واحد سلام لالا جونے تو دیوان سکباز وشے سلام سر کا جاوید جان ہلائی بشیر راج شاہد بشیر شما درہ مطمئن یقین بہترین غمگین درہ شما کیستے سلامت باتش میں باز منتوار گندل جوہلان کیا دیمتر ہمارا میسیج روان داتا ہانی بلوچ نوشتہ کتا پر مہرین سلام مہروانے استاد تو جوڑے وشے الحمدللہ ساہرو تو ساہی کے تو اشتہ شاد باتیں شما ہم شاد باتیں تئی چاچے پسو کیستے ہانی بلوچ تو گشتہ کے منی حیالا تئی حیال راستے یا رادن دیوانہ دلگوش بکم تو سلام دیکھ لوٹے تھا قندیل پوش بانی بلوچ کوثر کریم شاری گل نوشین دشتی ثنا گل دردانہ بالگی تری ہانی دشتی نصیرہ اللہ بخش نسیمہ سبزل برات رحیم امراض فراز مومن تی سلام سربتم برات گوہارانا نیمتر تج روان داتا السلام علیکم من کمبر اکرم چپلنے درمکولا چے چونے واجہ امرات کارندہ چونا دراوش جوڑا من تی دیوانہ باز منا وش بھی تی دیوان و تی مٹ درور واتے تی باز بنتوار منی برادر منی سلام بدے مراد جان دیدگ و آصف مرادہ آر گل دشتی تی سلام سروتا تی باز بنتوار گن دل جوہلان کیا
آلکن آربی جان تو جوڑ وشے مرچی من گورکوپا لوگاں تی پروگرام گوش دارگم کمال جان کی استیں تی باز باز منتوار جستے جواب مادگے کمال تو پسو داتا چاچے تو راستے ردے کمال جان میں باز جوانے کی استیں دوستی سنگتے گورکوپا مروچی امارا دل گوشے کمال جان مروچی میں دو دیمی آدیں کنی بابتا گا پتران کنگائیں گا پور شاہ دے شاہری میں مراکش باہر جوڑ کو میسج روان داتا من ندا گل تی جستے جواب ندا گل تو راستے یا ردے دیوانہ دل گوش بکم دیم تر ہمارا میسج روان داتا سکیں بلائیں میسجی بلے جوت کرنے کے مختصراً بوانا بسول سنٹ اور ماڑا من جاوید جان الہی تو سلام داتا وعلیکم السلام دیوان توشت باز وشیں آواز دلگوشاں سلام سرکم واجہ یاسین واحد اجاز مہر بخشی وفا صالح وفا ارجے فراز مومن محمد بہار ارشاد کریم شاہد بشیر قمر بدل منی بانو کی گوہار رخسار دشتی ندا گل اچھا ریاض ناز رضیہ ناز لوٹ شبیر باکری توارا سخت چھالا کے یقین سوت پرماش بار بار بوگئے نظیر صاحب سوتا شنگو تالان بکا مطلب پیسرا خیرچن باکری لائن اب بکا کہ مارا کسیا لوٹ کتگا شیچی عبید مارا دلگوشنت بل لگورا چی رحیم امراز توشت دیوان باز وشیں تی باز منتوار گندل جوہلان کیا تو چاچے جواب داتا رحیم امراز تو راستے یا ردے دیوانہ دل گوش بکم دیم تیرے سوتے نمگر ہوئے خیر جان باکری اتوار کے مارکسیا لوٹ کتگا پدکائیں عظیم بلوچ او ایدگا کیستے شمی لوٹنا سرجم کنے مروچی میں کا پتران کنے گئے تھے کیستے دو تیمی آدیں کی بابتا او یک کیستے شاہری میں مراکش بار جوڑ کو گپور شاہ دے کہ علمہ یک مزنے سکین یک پشما شنگو تالان بوگا انچش کے شاہر کیستے ہوتی شعر تو کا گوشگائیں کہ بیگندے راست چپائند بیگندے چپ راستائند بیگندے بیگندے شر سک شرنت بیگندے شر سک شرنت یہ آدیں کے دوئیں دیما کے ماری کے چاری کے پاہمی آئی وطی خیال ہے ماں کیستے سوتے نمگرن سوتا دلگوش کنے پدا کانش میں میسیج ہم مراگش باہر جوڑ کنے اور ہمیں دابا شمیں ہمرائی میں گو مراگش صدفہ گو بڑھچم داری جی عزت مندیں گوش دارو کا ما پدا حد کگیں شمیں مساڑی ہیں شمیں میسیج پیدا کا مراکش باہرش جوڑ کنے تاکہ شمیں کیستے لوٹ سرجم بے ہمارا میسیج روان داتا السلام علیکم واجہیں برات ممتاز چھا بل نگورا تی جستے جواب ممتاز تجھے دیکھا جب تاج محل دیکھا تی باز منتوار ممتاز نیگورا تی میسیج تو داتا تو راستے ردے دیوانہ دل گوش بکا تو جستے پسو یا سوتے کستے مارا چاچے کستے مارا بوجھ گشتا تو سوتے لوٹ کو تو نورخان بیزنجو توارا نورخان بیزنجو ایک بری مراکشی باہر جوڑ بو دیمیں سوت تیو آستا شنگو تالان بھی اچھا شوکت اسن بلیدئی نے بشتکتا بولیدیو کیچی دو ٹیگ لگی تو ترہ شوکت صاحب شوکت گوشی بولیدیو کیچی سر جی تی جواب مادگیں شوکت بولیدی شوکت تو بس بولیدی ہے بزرگ بہتر ہے تو راستے ردے دیوانہ دل گوش بکا تی باز منتوار گندل جوہلان کیا شوکت اسن تو کیستے سلام دیگ لوٹتا سناگل آصف مراد کودا خدا رحم مسلم اسن جواب تو داتا تی باز منتوار دیم تر ہمارا میسیج بزان کی گواتی کلو روانہ تا عابدہ ہو تھا آبادہ چی سلام رات عربی چونے تو دیوان باز ڈولدارنت سلام سرک اقرا بلوچ برات رحیم امراز انیلا لوٹ ساجد لاشاری توارا ساجد لاشاری مراکش باہر جھوڑ بھی شمی باز منتوار گندل جوہلان کیا مروچی میں چاچ یہ کتا کہ بالکنت چو بالی گرابا جو کت چو اشترا چریت چو پسا چاچے پسو چیم یک مزن تجھے کہ سک باز دراجیں بلے ما مختصر وانن نے امید کنک شما دلانے آرے مہر جان ان ملک جان ایشان چا سری کر لگا گوارکوپا ہمارا یاد کو تدوائینا شما باز منتوار بانو کا شمار دیوان دوست داشتا شما باز منتوار شما کیستے
ملک جان اینڈ مہر جان جستے پسو داتا رادے یا راستے دیوانا دلگوش بیکنے شموشت سلام سرکان گلی بل نگر والا بانی بلوچ ساچان کلانچی صدف نور نصیبہ ناز رخسار بلوچ بانی سولانی والا کندیل پوج مہرجان کلانچی آرگل دشتی ماجدہ مہر آسیہ سنم بانڑی بلوچ شیرین گل ماہجان دشتی ناز بلوچ تسلیمہ اسلم روزینہ سردشتی شبانہ شاہ پری گل دشتی صوتی پرکان شبیر باکری توارا صوت شنگو تالان بھی کلیں شما میسج وانک بتاؤں سجین داز گوارانہ سلام سرب مرچی شبیر باکری صوتی علامہ ما شبیر باکری لائن اپ کتا من نصیب اللہ کلانچی عربی تی جستے جواب الکف من تھئی جوستے جواب تو نوشتے کتا نصیب اللہ کلانچی تو پدائے جوستے جواب ہمارا بدے چی تو نوشتے کتا تو وقت بیچارے کلانچی نصیب اللہ تو راستے یا رادے تو لکھتا ALIKAFTIN چی ہے سلام سر من زمان شاہ ناگا چاچے جواب زمان شاہ زامران ناگا تو راستے یا ردے دیوان دلگوش بکم دیم تر ہمارا میسج روانہ تھا گلزار راشد گلزار عربی منی طبیعت ناجوڑن دعا بکن اللہ پاک منا واش بکن اللہ پاک ترا و کل نادرا کیست نادرا ناجوڑم نگیگاں گمیگاں آہن اللہ پاک وش بکن دعا بکن سلامت بکن او صحت یا بکن تی واسطہ دعا منی نمگا چی کلن گوشتارو کنی نمگا چی دعا بکنے علامہ راشد گلزار واسطہ دیپتر تجمارا روان داتا سبا دشتی بل نگر کپ کپار باز عربی دیوان سکباز وشن سلام سرکن کندیل پوش کوثر کریم لیلہ شاہ رحیم امراض لیلہ شاہ رحیم امراض عارف کپ کپار نصیرہ اللہ بخش 0300700838 باز منتوار گندلے جو احلان کیا شما من نمبر چیرہ لکھتا کہ زانہ توکشتا پدا شیئے کستن جارہ بجم نمبر ہما مراگشہ کے بنگیچ کنا ما علمہ یک دورندہ جارہ جنے من آصف مراد شاہ پلین پیدار کا تئی چاچے جواب آصف مراد تو راستے یا ردے دیوانہ دلگوش بکم تئی باز منتوار گندلے جو احلان کیا نیمتر جان چی ساری یک صوت خیر جان بلکہ شبیر باکری توارا مراکش باہر جوڑ کنے اور پدا کانش میں سرجم میسجاں سرجمیہ کی استیں وانے چاچے جواب کیا راست داتا کیا بوجھ کی استیں بوت کا راست یا رد معلومہ مراکش باہر جوڑ کنے دلگوش کنے اے صوتا شبیر باکری توارا جی گل راج یکبر پدا واشت کنے شمار مراگش صدف تو کا جارہ جنے کے چاچے بوجھ راست بوت کا ہو کہ رد بوت کا پدا چیزی میسج ہمارا اکشی باہر جوڑ کرنے چاہیے کہ وحد فقط 6 منٹ پشکبتا شاری بلوچ شاری تربتی راست جواب داتا راستین جواب کہاں داتا سمول کیستین دشتی نثار میجر جتوی شیرین دشتی گلزمین دشتی ہانی دشتی کمال جان گورکوپی ندا گل رحیم امراض ممتاز بل نگر والا شوکت بلیدی اشان راست جواب داتا چاچے بوجھ کے استے مدگیں بالکن چوبالی گرابا جوکیت چوشترا و چریت چوب پسا کے استے زمان ہمارا راست جواب داتا ردیں جواب ملک جان ان مہر جان اینڈ نصیب اللہ شما کے استے چاچے پس یا بوجھا بزانے کے مدگیں نمتر میسج مراکش باہر جوڑ کنے ہمارا میسج ناظم بلوچ نوشتہ السلام علیکم وعلیکم السلام تو اشتا چھونے تو مدام شاد بات ہے تئی مراکش باز وشنت لوٹ تنویر نظر توار مجہود کنے کی تئی لوٹ سرجم بی اسما بلوچ منی خیالہ جواب مادنگی اسما بلوچ تی خیال نہ بلکہ تو راست ہے اچھا اچھی بک سلام نیچے دشت کنریہ پرمائش شاہجان داودی توارا سلام بدے رحیم امراض مکن وارا ما پاش کنے رازا شیچی عبید تی مہربانی تی قدردانی تی دردوانی تی مہروانی دروہا کیستے شمی مہر سلام
لوٹ آواز نور خان ہے. نور بانوکتی باز منتوار آنی دشتی نمشتر سلام عربی چون جوڑے وشے اسپیشلی سلام بده نظیر حسین صوتی ازگر آدینه توارا نظیر حسین مراکشا دلگوش بچکندگی لونٹانی سرا بیتی تایی دل لونٹانی سرا میوڑا اللہ پاک بچکندی بیارا لالا گلزارہ زوت جان سلامت بکا آمین گو کلیں نادر ہانگو اللہ پاک میں جسمانی روحانی درسیں کستے مرض شفا بدا مشکوشن پر میں خدا رم کریم تی جستے جواب پسو مادہ گئن تو بالکل مادہ گئن تو راست جواب داتا نما کہستے رویں واتی دیوانا کہستے پتائیں گڈی سوتا نظیر حسین کئی توارا کہستے آوار کنتے کسیا لوٹ کتگا وتی کرو کش مردمانی هلدری بکنه ما مردمانی کنی زند شمه گما همگرنچ آهن شمه حیال و دلگوشی پکارنت خاص کر وتی بزرگانی مات و پتانی هلدری بکنه کیا ارواح دا دنیا نیست اللہ پاک ہر کسی کے مات و پت نیست آنا اللہ جنت الفردوس نصیب کر کسی کے ہستا آہنی کستے سائق شمه سر سرا بات اور دو دیم یادیں کستے ایک مزن سکین یا شاعری مراغش بار جوڑ